السلام عليكم. معكم دكتور بوكلي حسن فرح médecin généraliste. اليوم نهضروا على الكورونا فيروس. تابعوا معي. Qu'est-ce que le coronavirus? Alors, la maladie Covid-19 est apparue en Chine le 31 décembre 2019. Cette maladie elle est causée par le virus SARS-CoV-2. Un virus qui appartient de la famille تاع les coronavirus. سموهم les coronavirus على خاطر كي تشوفوهم في المجهر عندهم une petite couronne avec des épines هكا protéines. نجمو يكونوا responsables juste d'un rhume ولا au contraire d'une infection respiratoire très grave. À type de pneumonie. ينجمو يديروا تاني de grosses épidémies mortelles في le monde entier كيما le SRAS et le MERS. C'est pas important نعرفوا من جا هاد le virus جديد, mais le plus important c'est de savoir comment il se manifeste. Donc les symptômes, الأعراض اللي يبانوا على البنادم كي يكون مريض بهاد le virus. وش خاصنا نديرو للوقاية منه. Les signes courants تاع هاد l'infection, الأعراض تاع هاد المرض يكونوا في الرئتين généralement. soit يعطيك la fièvre اللي هي الحمى, la toux اللي هي الكحة, la dyspnée ou l'essoufflement اللي هما النهجة. في les cas graves ينجم يعطي هاد le virus un syndrome respiratoire aigu sévère يوصل le patient حتى للإنعاش. ينجم تاني يعطي une pneumonie, ينجم تاني يعطي une insuffisance rénale ويوصل حتى للموت. هذا الفيروس ينتقل عن طريقتين, سواء بنادم يعدي بنادم كي يعطس عليه ولا يكح عليه عن طريق الهواء وهذوك لي غوتلات اللي يخرجوا من نيفنا ومن فمنا, سواء عن طريق اللمس. دونك انديريكتومون البنادم اللي يكون مريض يكح في يديه ولا يعطس في يديه ولا على صوالح باغ اكزومبل اون بواني دو بورت. بنادم واحد اخر يكون في صحه جيده يخرب في يده ولا في لا بواني دو بورت, يحكم هذوك الجراثيم يروح يخرب في نيفه ولا في فمه ولا في عينيه, يدخل له الفيروس الجسم تاعو ويعيش حتى هو مريض. كاين دي باسيون اسيمبتوماتيك, سيتادير كو كاين بني ادم ما عندهمش اعراض المرض, ما يعرفوش رواحهم باللي راهم مرض, دونك هما راهم يعدوا الناس, ينجموا يعديو une dizaine jusqu'à une vingtaine de personnes في السمانه. سي بور سا كو هذا المرض راه ينتقل بسرعه كبيره من بلد لاخر. هذا الفيروس il est très résistant, ينجم يعيش في دي سيرفاس ميتاليك ولا بالبلاستيك لمده 72 ساعة إلا يكونوا les conditions optimales. Il résiste à la chaleur, بصح كاين حد. Par exemple لو كان يكون كاين هاد الفيروس في لا فياند ولا في لي ليغوم اللي غادي تشروهم ولا في البيض, لو كان طيبوهم غايه وتاكلوهم ما يصرى لكم والو على خاطر لو فيروس يموت. ما تنجموش ديزانفيكتيو صوالح بالخل ولا اي حاجه واحده اخرى بالريحه, خاص au moins un produit qui contient 70% d'alcool au minimum ولا ماء جافيل. للوقايه من هذا الفيروس خاصكم تغسلوا يديكم plusieurs fois par jour, سواء بجل هيدروالكوليك ولا بالماء والصابون. ومام كي تغسلوا بجل هيدروالكوليك عندكم تنجموا تغسلوا 3 à 4 fois, من بعد il n'est plus efficace. خاصكم تغسلوا بالماء والصابون باش تقلعوا لا شارج تاع لو فيروس في يديكم. كي تعطسوا ولا تكحوا ديروا بابي موشوار عند نيفكم, سينو عطسوا ولا كحوا في لو كود تاعكم كيما هكا pour éviter de propager هذوك لي غوتلات اللي يخرجوا من نيفنا ومن فمنا. ما تنساوش تاني باش تبعدوا على الناس كي تكونوا في جماعه au moins 1 mètre, de préférence 2 mètres de distance entre vous et la personne اللي راكم تهضروا معاها. الا حسيتوا روحكم ماشي ملاح à l'avance عيطوا للميدسان تاعكم, هو يقول لكم شديروا او جوست. سينون كاين دي نيميرو فير اللي تنجموا تعيطوا لهم وتقصوهم على لي conduite à tenir. Le virus, ce n'est pas une bactérie. Une fois يدخل le corps, يدخل لكاع الجسم. ماشي يقعد في بلاصة اللي قالك بلي يقعد في الأنف ولا في الحنجرة ولا لا. يدخل في كاع le système respiratoire. من بعد على حساب l'état de santé تاع la personne. إلا راهي مريضة ديجا عندها une maladie chronique ولا عندها تشرب الدواء ديجا كيما par exemple les anti-inflammatoires ولا لي كورتيكويد نقصوا من المناعه تاع البنادم وعنده بلوس دو شانس باش يكملها في الانعاش ولا يكملها يموت بعد الشر والبلا. دونك دو بريفيرونس كي تكون عندكم الحمى ما تشربوش لي زونتي انفلاماتوار. الى هاد الحمى elle n'est pas très grave, ماذا بكم تستحملوها باسكو سي اون فاصون que le corps a pour combattre le virus. هاد الحراره المرتفعه تاع لو كور تاعكم تساعد الجهاز المناعي باش يدافع على الجسم تاعكم ويقضي على هذا الفيروس.
وكي تشربوا لي زونتي انفلاماتوار هذيك الانفلاماسيون اللي باش تقتل الفيروس غادي تروح دوكو لو فيروس يكون بلو فور على الجهاز المناعي تاعكم ويقضي عليكم. دونك الا ما استحملتوش هذيك لا فيفر شربوا دو باراسيتامول دو بريفيرونس وما تكتروش تاني باسكو يعيي الكلاوي. لا شوز تاني لا بلوز امبورطونت ا فير que vous ayez des symptômes ou pas قعدوا le maximum possible في دياركم ما تخرجوش pour n'importe quelle raison. خرجوا إلا فريمون تكون شيء ضروري ديروه باغ اكزومبل الخدمه بصيف عليكم تخدموا ولا باش ديروا المارشي ولا تشرو. وكي تخرجوا ديروا لو ماسك que vous soyez malade ou pas il faut mettre un masque ميم الا ما راهمش كاينين راهم جينيرالمون روبتور دو ستوك كاينين تنجموا تخدموهم في الدار ان تيسو سبيسيفيك فيلترون هكا باش اللي يكون مريض وما عندهاش اعراض ما يعديش واحد اخرين برا. Donc on va répondre à quelques questions que les gens se posent en commentaire. Alors la première question تقول est-ce que c'est possible d'attraper le virus, le coronavirus, 2 fois? Bon, هي كاين quelques rumeurs اللي تقول باللي في اليابان في اوساكا كانت كاينه une vieille dame اللي elle a été testée positive 2 fois au coronavirus. Entre les 2 tests كانوا كاينين un laps de temps تاع plusieurs semaines. Ça veut dire مرضت au début عاود برات خرجوها من l'hôpital من بعد elle a été testée positive une deuxième fois. هي le coronavirus c'est un nouveau virus مازال ما نعرفوا exactement كيفاش يخدم ولا est-ce que c'est possible de tomber malade plusieurs fois. هي كاين plusieurs théories. La première تقول باللي هاد لا vieille dame كان عندها un taux de coronavirus قليل بزاف في لو كور تاعها. Ça veut dire que pendant le traitement تاعها نقص le taux de virus في لو كور تاعها ce qui a été suffisamment bas باش لو تيست تاع اللي تخرج به هي يكون نيجاتيف. سي بور سا خرجوها. بصح vu que le virus كان عاده في لو كور تاعها عاودت كاتر une deuxième fois وعاود طيحها مريضه وعاود il a rendu positif le deuxième test. كاين une autre théorie اللي هي لا دوزيام اللي تقول باللي لا دام مرضت بالكورونافيروس بصح لو كور تاعها ما دارش دي زونتيكور سوفيزون هذوك الاجسام المضاده اللي باش تحارب لي فيروس ولي بكتيري. كي خرجت هذيك لا فيي دام عاود دخلت اون كونتاكت مع لو فيروس اون دوزيام فوا ساعه ليمونيتي تاعها لو كور تاعها ما نجمش يحاربه سو نيتي با سوفيزون عاود مرضت اون دوزيام فوا. كاين لا troisième théorie اللي هي تقول باللي كي جات خارجه لا دام لو تيست a été mal fait. Ça veut dire que كي داروا لي كوفيوناج باش يشوفوا في نيفها وفي حلقها اسكو كاين لو فيروس ولا لا ils ont mal fait le prélèvement. À savoir que هاد le test تاع الكورونا il est fiable de 60 à 70%. Ça veut dire كاين 30 à 40% de chance باش يكون خاطئ. لو ريزولتا يكون فو. ومنها نستنتج باللي كاين اون بروبابيليتي باش نقعدوا توجور مرض وحاملين لهداك الفيروس ميم الا من السبيطار نخرجوا يقول لك راكم باريين. الوغ il faut faire attention. لا دوزيام كيستيون تقول مور اللي نبراو ابري غيريزون شحال نقعدوا كونفينمون. كاين بلوزيور كات فيغور. كاين لي مالاد اللي عندهم لي سندروم بينان سا فو دير ما يكونوش مرض بزاف هادوك ينجموا يقعدوا قاعدين في الدار بوندون 14 جور من ديبي تاع لي سيمبتوم. نبداو نحسبوا من لو جور اللي يبداو لي سيمبتوم ا سافوار لا فيفر لي كورباتور لا تو اي العطس لي زيترنومون. كي تحسبوا 14 جور من تما تنجموا تعاودوا تخرجوا بصح en prenant des précautions. Ça veut dire à partir de 14 jours généralement ما تكونوش contagieux ما تنجموش تعدوا بنيادم واحد اخرين. Le deuxième cas de figure qui يكون un malade modéré. Ça veut dire que يجيوه des symptômes شوية plus fort على le premier malade. بالك éventuellement يوصلوه يروح يكونسلتي في l'hôpital. هادو le genre de malade normalement خاصهم يقعدوا 21 jours mort le début تاع les symptômes. Le troisième cas de figure, كاين les malades graves اللي وصلوا jusqu'en réanimation l'hôpital. هادوك يقول لك باللي il vaut mieux rester pendant 25 jours. يديروا لكم une chambre d'isolation تقعدوا فيها pendant 25 jours à partir du jour de l'apparition des symptômes تاع الكورونا. من موراها كي تبراو ويروحوا كاع لي سيمبتوم تنجموا تخرجوا وما تكونوش معديين ما تعديوش الناس واحد اخرين. لا troisième question قال لك علاش ما كانش دي كا في بكين ولا في شانغاي. هذه سي اون فيك نيوز.
ça veut dire que معلومة خاطئة. كان كاين un post Facebook راه يدور un peu partout قالك باللي comme quoi c'est un complot, c'est fait exprès. هاد المعلومة c'est faux. Le 26 janvier 2020 دارت la Chine un rapport sur le premier décès lié au coronavirus في Shanghai pour un bilan de 56 décès sur 2000 contaminations dans le pays. Donc Shanghai et Pékin ont été touchés. واللي قالك تاني بلي la Chine n'a pas été affectée par la crise économique due au coronavirus, تاني c'est faux. Fin février تاع هاد العام apparemment قالتلك بلي Shanghai, la bourse تاع Shanghai a essuyé les plus grosses pertes في la bourse تاعها depuis 5 ans. مالي يا شعب essayez قبل ما تكونوا sûr من حاجة il vaut mieux faire vos propres recherches وما تأمنوش n'importe quel post يدور في فيسبوك ولا في n'importe quel autre réseau social parce que n'importe qui ينجم يكذب وباش يزرع الخوف وباش يزرع الفتنة في هذا المجتمع وفي هذا le monde entier. كاين une autre question رسلوها لي en message privé قالوا لي comment marchent les tests. Alors, les tests, هادو كاين deux types de tests. كاين les tests quantitatifs et les tests qualitatifs. Les tests qualitatifs, يقولوا لك غير ليلا فيك le virus ولا لا. يتستيو surtout les anticorps. C'est des protéines, elles sont chargées باش يقتلوا le virus في le corps humain. هاد le test qualitatif, يقول لك il a positif فيك, il a négatif ما فيكش, ما كنتش en contact مع le virus. Généralement, يديروه par écouvillonnage في la fosse nasale هنا في النيف ولا من الداخل في الحنجرة ولا في الفم في les joues. وكاين les tests quantitatifs. Les tests quantitatifs هادو يديروهم عبر une prise sanguine. Donc يدولكم دم قطرة دم ويدوهم لللابوراتوار باش يشوفوا le taux exact d'anticorps présents في le corps تاعكم. كاين quelques petits problèmes. Le test qualitatif اللي يقول لك إلا دخلت en contact مع le virus ولا لا ما يقولكش وين انت exactement دخلت en contact. تنجم ça fait une semaine, تنجم ça fait 2 semaines, تنجم ça fait plus و le corps تاعك il a fabriqué des anticorps باش يحارب هاد le virus. C'est pour ça ما كانش عندك كاع les symptômes. هذا le premier problème. Le deuxième problème c'est que ينجم عنده une fiabilité de 70%. Ça veut dire qu'il y a une 30% de chance باش يعطيك des faux positifs ou là des faux négatifs. Ça veut dire que ينجم le taux تاع les anticorps تاعك في le corps ما يكونش suffisamment haut باش يبروفوكي une réponse لهاد le test يولي positif. Du coup, ما يديتكتيش les anticorps على خاطر ils sont en petite quantité. كاين le troisième problème اللي هو كي يجيو يديروا لكم l'écouvillonnage ولا la prise d'échantillon ما يديروهش غاية. Ça veut dire l'endroit اللي وين يرفدوا le virus que ce soit في الأنف ولا في الفم ما يكونش فيها le virus ولا ما يكونش هذاك اللي يدي l'échantillon ما يديهش profondément في les voies respiratoires. Alors le test يخرج négatif وانت راك فيك الفيروس وراك معدي للناس. C'est pour ça كيخرجوا الناس لبرا يعدوا ناس واحد اخرين. Et vu que ça prend du temps pour développer des symptômes, تاني كاين les gens asymptomatiques. Le test quantitatif دروك. Le problème اللي فيه le plus c'est que même إلا تعرف la quantité تاع les anticorps اللي عندك ما راش عندنا des taux de référence. كيما par exemple تشوفوا une prise sanguine نقولوا عندك l'hémoglobine تكون entre 11 et 13 مليحة. إلا تكون تحت 11 راك عندك une anémie. إلا تكون عندك فوق 13 عندك une polyglobulie. هنا راها على بالنا بلي دوز اكستريم باش نحصروا الكمية تاع لي globules rouges اللي يكونوا normal. بصح الكورونا فيروس vu que c'est un virus جديد ما عندناش لي تو exact parce que les recherches على هاد le corona مازال ما راحوش بعيد. رانا عادة في الديبut. Il faut faire plus de recherches, plus de tests et ça va prendre quelques années. La cinquième question, l'IA, ce n'est pas vraiment une question, c'est une affirmation. Selon quelques personnes, قالك بلي
هذاك لو بروفيسور مونتانيي اللي جابوه لو 17 افريل يهضر قالك بلي هو الى ايتي شيرشور في لو فيروس تاع لو سيدا. ايا وقالك بلي لو فيروس جديد تاع الكورونا فيروس هاد الكوفيد 19 il a été fabriqué dans un laboratoire parce que سابو une partie تاع le génome تاعو تشبه الجينوم تاع الفياش لو فيروس اللي يدير السيدا. هي كي خرجت هاد لا ريشيرش في الهند elle a été démentie. 27 واحد scientifique ils ont publié leurs recherches des revues scientifiques. C'est des chercheurs venant du monde entier. Ils ont prouvé بلي l'origine du coronavirus est naturelle. لو كان نديرو quelques petites recherches على هذا professeur Montagnier تلاقوه بلي effectivement il a reçu un prix Nobel في 2008. Il a fait des recherches sur le VIH mais il est mal vu من la communauté scientifique parce que عنده quelques avis biaisés ما عندوش les bons arguments ou quelques personnes في هذا le monde يحوسوا في هذا la situation تاع الكورونا وتاع لا بانديمي باش يزيدوا يوليو شايعين باش يزيدوا يوليو بلو كونو. دونك il profite من هاد لا بانيك pour dire des choses pour avancer des théories اللي الناس بالك ديجا راهم يأمنين بها صار لها كيما هادوك الناس اللي يديروا لي فيك نيوز باش يوليو معروفين. alors il vaut mieux faire vos recherches comme les journalistes. Un bon journaliste يدير des recherches يشوف plusieurs sources ماشي غير source وحده ماشي غير فيسبوك ماشي غير جورنال واحد يفتشوا منه ويشوفوا plusieurs avis هكا باش يديروا leur propre avis وهما يديروا le pour et le contre pour décider إلا هذيك المعلومة تكون vrai ولا fausse. Voilà, نشكركم على المتابعة. Merci au laboratoire Géopharm pour cette opportunité ou pour cette collaboration. إن شاء الله هاد la sensibilisation تتمشى والناس بزاف تتوعى. N'hésitez pas à me suivre في اليوتيوب تاعي. J'ai déjà mis quelques vidéos en plus من هادي على الكورونا فيروس des questions-réponses و des idées reçues تاني نهضروا عليهم باش الناس ما يكونش عندها معلومات خاطئة على هاد الكورونا فيروس. تهلاو في رواحكم وربي يشافي كامل المرضى تاعنا. قعدوا في دياركم. سلامة.